салом алайкум дӯстони азиз. Шумо аз камшавии мӯи сар танқис мекашед. Вой аз камшавии риш вой мехоҳед бузбала шавед, вой баръакс хароб шудан мехоҳед. вой сафедшавии пӯст шуморо азият медиҳад. Пас ҳеҷ хавотир набошед. ва шумо яке аз компанияи боваринокро пешниҳод мекунам ки ба хости Аллоҳ ва бо кӯмаки дастгирии инҳо ба ҳама орзуҳоятон хоҳед расид. ба рақамҳои дар рӯи экранатон буда занг занед. ҳатман ба шумо кӯмак мерасонанд. Доставка ба шаҳрҳои Москва, Екатеринбург ва Санкт-Петербург дар муддати 1 соат аст. Яъне дар муддати 1 соат шумо метавонед ин чизҳоро дастрас намоед. ва ба дигар шаҳрҳои Россия бошад, дар муддати 3 рӯз метавонед дастрас намоед. ҳатман занг занед. Шуморо интизор ҳастам. خانمی بهار، تشکر زیاد برای فهمیدنتان. از راستی تشکر زیاد. رحمتی کلام. خواهش میکنم جناب زیو. یعنی من برای سومن شده به همه کار راضیم. به این هم عدن اینجا نیز دیگر در اینجا ایستادنم معنایی ندارد. من هم بلاهای بالای سرم را یک طرف کنم. بعداً می آیم به نزدتان برای سومن. آنجا یعنی نزدی بیتول برای شما امتر است. کنی پیشیرین چه؟ باز میبینیم ایلش. تا حاضر به نزد امت رو منتظری من باش. اما من می آیم. معلش پدر جان نکندر نکنید. معلش کنی با ماشین شینید. رفتیم دخترم. منتظر چی هستی ساختکار؟ راو پر را گرفته بیار. شد تمام دیوانه. این کار را حل میکنم. اوهی از بهار خلاص شدم. نوبت کمالی سیاه است. Bonjour, mademoiselle. این چی است؟ چی است؟ Je suis Kamoli Sior. Que me ou se parle peu? تو چیکار میکنی؟ آخر عدنان جسور گفته بود که شما را از پسرهایی که زبان فرانسوی را میدونند خوشتون میآید. کدام عدنان؟ مرا فرانسوی نه و از ایتالیانی خوش میآید. باز شیمی پوچه کوتاه. رو اکنون. اما جسور با من این خیلی گفته بود. ای عدنان، تو خوب میدونی میلیس رو از چه خیلی مرد تو خوش میآید؟ میلیس رو از مردهایی که فرانسوی رو میدونند بسیار خوشش میآید. بازون بچه هایی که شمهای کالتا میپوشند کو دقتش رو جلب میکنند. یامان. خیر خانم میلیس که اومد مجبورم که شیمی پوچه کوتاه پوشم. این دختر ما رو فریب داده بوده است. رو خیر تنها بودن میخواهم. نمیروم. ناراحت شدی مگر؟ چخیل باز نمیروم. با تو باید یک چیزی مهم رو گپ زنم. حاضر گوش کردن نمیخواهم. یگان وقتی دیگر. حاضر گوش میکنی؟ مگر تو به من امر میکنی؟ تو رو دوست میدارم میلیس. گویا مجبورم که تو رو گوش کنم. میدونم که دل تو هم نسبت من خالی نیست. به این هم از وقتی که آمدی. تو چی گفتی؟ تو رو دوست میدارم گفتم. نشنیدی؟ نشنیدم. شنیدن هم نمیخواهم. چرا این خیلی مناسبت میکنه؟ چی گناه دارم که تو رو دوست داشتم؟ تو یک دروغگوی هستی. دروغ نمیگویم. تو رو بسیار دوست میدارم. بسیار دروغگوی هستی. خطری بابای قادر گذشته بود. چرا این رو به من نگفتی؟
من به عدنان گفته بودم که رفتم الیس رو بگو که خطر بابای قدیر پسی سر شد. اکنون میتواند آید. چی خیل عدنان عدنان من بودم. حالا هم دروغ میگویی؟ چی؟ عدنان تو بودی؟ مرا مسخره نکن که بسیار بد میشود. عدنان من هستم. تو این رو از اول میدانستی. من آن رو به خاطری که عشقم رو به تو نشان دیم کردم. همین خیل نزدیک شو. نزدیکتر بیا، من به تو عشقم را نشان میدهم. چی شد؟ یا اینکه میلیس مرا میبوسد؟ انا به تو عشق. از این پس از من دور باش. دخترم چیکار میکنی؟ این صدای چی است؟ خانه تمیز دارم پدر. خانه رو تمیز داری؟ دخترم چه لازم است؟ یگان کس رو کرایه کن. چرا خودت رو خسته میکنی؟ در خانه هجری هستم پدر. خانه رو تمیز دارم. چی؟ هجری گفتی؟ خیر بعداً صحبت میکنیم. حالا دخترم آخر من تا حال نگذاشتم که به دست دخترم چند کشک باشد. این مؤذن از حاضر دخترم را خدمتگار کرده است. آنها را باید زود جدا کنم. بابای قدیر، من یک فکر دارم. چه بوده است؟ مادامی که ما مؤذن را به خاطر دخترتان پرانده نمیتوانیم، این خیل باشد مؤذن را ناپرانده جدا میکنیم. چه میشد این کار؟ مؤذن و دخترتان را تنها سحر پاپ جدا کرده میتواند. چه سحر؟ سحر پاپ. چه پاپ؟ تو با من مسخره بازی داری چی؟ استغفرالله بابای قدیر، مگر این خیل میکنیم زود نتیجهش را میبینیم. در 24 ساعت جدا میشود. راست میگویی مگر؟ از تجربه گفتم بابای قدیر. پیشک یک رفیقم بیمار شد، نزد پاپ برد، تیز فایده کرد. تو مرا مسخره کرده ایستاده؟ دختری من به تو گربه است؟ اگر به گربه فایده کرده باشد به دخترتان حتما فایده میکند. از کجا پیدا میکنیم پاپ رو؟ ما کوفته پیدا میکنیم. گوش کنی کزت؟ رفتیم یکم پاپ میابیم. از این شوکت پول ها را بخواهم میداده باشد. عجبا نمیدهد. این ابله گناهش را هم نمیدهد. به این هم بینمان صلح نیست. خیر انیق در همین جاها پنهان کرده است. پول رو در کجا پنهان کرده باشد؟ آبا زهرا زبانش شده باشد. لبه جانم چی میگوی دختر؟ نفهمیدم. ای وای چیزی نشده از حالا هم همان خیر. زهرا پیام فرستان. پیام هیچ گپت رو نفهمیدم. بهار را فرستانده ای؟ چرا به من نگفتی؟ بسیار خرسند شدم. زود به نزدم بیاد، تو را یاد کردم. تمام جانم، زود می آیم. زهرا جان، این رو خور، زبانت زود گشاده می شود. داروی تو در درون نشسته. مادر این چیست؟ زبانی تیمسا. زبانی تیمسا گفتید؟ اگر این رو خوری زبانت زود گشاده می شود.
ای مادر چی کار میکنید؟ مگر زبانی تیمسا رو میخورن؟ زهرا جان، این رو از یک متخصصی همین ساحه از یک دوگانه هم پرسیدم. اگر از این خوری زود زبانت کشوده میشود، مشکلی از بین میرود. یعنی اقلا یک گازگیری کافی است. زهرا، آدم از تب و بد نمیگریزد. این رو میخوری؟ زهرا، این رو میخوری؟ با کجا؟ اینجا بیا، میخوری گفتم. میخوری، یک گاز باشدم میگیری. یا خدایا، اویلوی دیوانه شدیم. این زبانی تیمسا هست؟ بابای خدیر، ما اگر پاپ رو در کوچه ها جستجو میکنیم چیکار کنیم احمد؟ با کلیسا رفته پاپتان رو گرفتن میخوایم گوییم. پاپ عثمان رو میگفتیم در زمین بوده است. اعوذ بالله من الشیطان الرجیم. دور باد بابای خادر از من. مایدی خای پاپ کن اینجا بیا. سلام و درود به پایان به کل مردم شریف تاجیکستان، به کل تاجیکان روی دنیا، مهاجرانی که این لحظه ما رو میشنوند. الهام جان شادی هستم با تخلص موگامبو و کوچکتر و کسانی که میخواهد که گرانسای قزاقستان مسکو رو گذر کنند. شما میتوانید که با این رقم های تلفن زنگ زنید شرکت محیدین از کانال تاجیکس پروداکشن سخن کنید. البته کمپانی محیدین شما را دستگیری میکنه با وقتی خوش، با سر بلند، با خنده شما را گرانسه برده با سر بلند میارن. کسانی که یعنی که حجت ندارن و پیش ماشین های گرانسه گذر آمدن نمیتونن، البته شما زنگ زنید ای تای دم اومده شما را میگیرن. برای شما سربلندی سرفرازی تمنا میکنیم. خداوند یار و مددگار شما. شفیار موگامبو، کاندوکتور کوچکار. راست میگه. شوکت در کجا گذاشتی؟ پول رو در کجا پنهان کرده باشد؟ خدا زده. اوف. وای پاپی ابله در اینجا پنهان کرده است چی؟ ما باید رفته یک گوشتی آب پس کنیم. کی بار میخواه باشا؟ ای بچه شرافیدین است تو کامیسیان کو؟ این همان پاپی خودمان شرافیدین نیست مگر؟ ها؟ که با خدا کی او است؟ این بابای قدر چرا از پسی آن پاپ میدود؟ اگر بگیم خدنش کردنی اینو درسته. این بابای قدر فقط میگیره میکشه آدم را، یکم ضرر هم نداره. وای بیچاره را میکشد. ای کمون دور کشده؟ به این هم او ما رو فریب کرد، ختنه هم نشد. راست که مگر این خیل میشود؟ بیا دویده رفتم وای بیچاره را نجات میدیم. دوید های دست همین پاپ سپرس میشنیم لیکن بسم الله. آرام باش آرام باش گفتم. سلام علیکم. خدا جان تمام کپه شوکت دود کرد. قادر تو از این پاپ چی میخواهی؟ و تو چی کنانی دیوانه؟ با پاپ یک کار داریم. تو چی کار داری با پاپ ها؟ کنی گپ زن. پاپ رو با ما ده کنان. کم گپ زن. من نمیدیم با تو. بگو که تو چی کار داری با این پاپ بیچاره ما؟ اماده گفتم که کار دارم. قادر تو چی کار داری با این پاپ منافق؟ این بدبخت را میکشی همین خیل نه؟ اکه کنان با فکرم دیهم رود. شاید به آنها لازم باشد. خیر نه. روز میگه که کانون به تجبر و بایم پشتیم پاپ یکم شب و شب مناشه قطعه که خودی به تجبر و به اینم خدنش نکردم کافی. من مسلمان شدم موکا جان. به خدنه مگر مسلمان میشوند؟ مرحمت برایتون موکا. من شما ها نمیگفتم که خط نکنم، لیکن من این لعنتی ها از دومی من دویده که هشتن بی مرام بی مقصد. راست گفته ایستاده یا؟ آفرین با تو، آفرین. قادر تو به سری لباس این بیچاره نگاه نکن. این مسلمان شده است. کی را فریب میده شما؟ مادام که مسلمان شده است چرا تا حال لباس های پاپ رو میپوشد؟ مرا گوش کن، تو هم دیگر با این لباس ها نگرد، این خیل نمیشود. و تو گفتم پاپ رو با ما ده، گب را درست نکن. من شرافیدین را به هیچ کس نمیدیم. کدام شرافیدین؟ من پاپ رو میخوام، پاپ رو. نام پاپ شرافیدین است، برای همین.
ака канон номша Шарофиддин мон. номи поп чхел Шарофиддин мешуд? поп нест ӯ бародарам, поп нест, ӯ мусулмон аст, мусулмон шудааст мегӯям. Бисёр гап назан, аз худи ӯ бипурс. ҷаноби поп, ту мусалмон ҳастӣ? الحمدلله مسلمانم. ту чӣ хел мусалмон ҳастӣ? мусалмон бошӣ чаро ин хел либос мепӯшӣ? рафтем ягон попи дигар меёбем. ин корро бубин. як поп ёфтем, ӯ ҳам мусалмон будааст. خیر کجان من میبروم. خیر شرافیدین برادرم، مادامی که مسلمان شده ای بیا کاری این خدنه رو هم حل کنیم. اکا جان بیاید من بروم. ایستا شرافیدین. اکا من با تو گفته بودم که او مسلمان نمیشود. شرافیدین، شرافیدین. این چه خیل خزینه بوده است؟ با خدا این خزینه تا آخری عمر شوکت کافی بوده است. بخشش میپرسم شوکت، دیگر چاره نداشتم. این پول را برده به دیوانه دوده ثبت را میگیرم. رفتیم. ای خدا رو شکر خیریت خلاص شدم. اومده فقط مرا میقپنه. ای چی گپه؟ ای خدا. ای بچه ها بخدا سر بتین چا میکنین؟ خیلی او بالا یا خیلی نخواد یا مسلمان ای سرم بتین. ای سر بتین من مسلمانم بخدا. اکا کانون بیا که بایی و مرا قپیده. آرامیست. ای بچه ها ما همه آدم بوریم فهماندم که من مسلمانم. در او را کم کن. کی را فریب میکنی؟ مسلمان شده است. تو تنها کانون دیوانه را فریب داده میتوانی. زود با ما یک سحر نصرانی آماده کن. مؤذنی که با دخترم است باید او را از دخترم جدا کنم. مشکلی شما همین بوده اکا جان. زودتر نمیگی نمیره. برای جادو کنی یا دو چیز میگم بیارین. پخته سیاه، چوچی کلوبی را رو داشه، یک دانه کلتکیل است آدم هم باشه میشوه، 3-4 دانه لامپچکه کم مصرف و توکوی نو برآمد یا 3-4 دانه. اگر زورتون برسه همه یمی را یک جویه میکنن در یک استکان مینوشینه که. چرا من بنوشم؟ کسی را زیاد میفوره که همونو جدا شوم باید همون بنوشه تاثیر زیاد میشوه. من نمینوشم. ایخی باشه سرز من برم. این نوشد نمیشوه. افتی خانو که این نمیشوه. این چه سیر است که تو خودت یگان کار نمیکنی؟ راست گفتی. فراموش کردم اگر یگان استکانی از نرزمینی داشته باشیم با من بتین. سپاسی به پایم به شما. انا من چیزایی که گفتم که همشه قطعا نمی توفی من اجویه کرده بنوشین. همیده. چی گفته سودایی؟ انا همه سیر جادو در همین است. اگر فورتونه که ما جدا شوند همیره بنوشین یگان ذرهش نچکنده. مرحمت احتیاط کن. فهمیدی؟ فهمیدی برادر؟ من رفتم. سلامت باشین. او مازی از پشت تو شده به چه حال گرفتار شدم. رفتیم. رفته آن ثبت را گرفته به من بیار. نمیخوام که آن ثبت به دست کیلاس افتد. ثبت را من چخیل پیدا میکنم؟ این خطای تو است. اگر ثبت به دست کلتا کیلاس افتد تو به محبس میافتی. کلتا کیلاس خلاص میشود. این را نمیخواهم. میخواهم که در محبس پوسیده رود. ولی جناب چی کاری که میکنی آن ثبت را گیر و سراغه گفتم بیار. انتظار شو مؤذن. حساب تو را هم مییابم. زورا جان میدانی دیروز مرا دیدنی اومدند. از شهرشان برای دیدنی اکاش اومده است. میدانی چه خیلی خوب همدیگر رو میفهمیم. نمیگویی که قیسین گلم است. در حقیقت یک دختر شیرین و زیبا است. دیشب برای هجریم و خواهرش یک خوراک قیماقی پختم که واهیمش نمی کنم ولی انگشتانشون رو خوردن. این صبح کرته هجری رو درزمو کردم. یگان جوی جینج نداشت. اگر می دیدی کرته مثل لیز و راست بود.
ба наздикии оилаашон барои хостгории ман меомаданд. уф зуҳрое, ту ҳам вақти забонат гирифтанатро ёфтӣ, ба ту суҳбат кардан намешавад. хайр ҷонам, худатро хаста макун. Ман ҳозир ба масҷид барои гӯш кардани амри маъруфи ҳиҷрӣ меравам. баъдан вомехӯре мешавад. ту зиқ машав, шифо меёбӣ, хуб мешавӣ. о Шавкат, ин чӣ коре ки ту кардисӣ? дар ин хона хистар омада? пулом нестам. маро гӯш кун, ҳозир чашмонатро меканам. чӣ нигоҳ дорӣ? ай, чӣ кор мекунам ман? шарманда шудам. хуш омадед. хуш ҷонам, азизам. хуб ҳастӣ? саломатият хуб аст? ҷонам, хубам. шумо чӣ хел ҳастед? хуш омадед. чӣ хел ҳастед? ба худо шуморо ёд кардам. вақти зиёд буд ки бо мо набудӣ. дар куҷо мегаштӣ? ба истироҳат рафтам. онҳо кӣ бошанд? раҳмат, хуб истироҳат кардам. бояд аз ӯ халос шавам. агар фикр кунад ки Фаридун дӯстдоштаи ман аст, дигар аз пасам намешавад. хайр, Фаридун ҷон, ту чӣ хел ҳастӣ? корҳоят чӣ хел аст? хуб, чӣ хеле ки медонистӣ ҳамон хел. зуд маҷбурам ба хориҷа равам. маро як су гузор. ту чӣ кор карда истодаӣ? ман ҳамон хел чӣ кор кунам? танҳо ба истироҳат рафтаму омадам, ҳамин қадар. ин аблаҳ мелисро гап дода истода бошад. туро бисёр ёд кардем мелис ҷон. дигар ба ин хел таътилҳои дароз нарав лутфан. чаро танҳо ба истироҳат рафтӣ? бо ҳам мерафтем. хостам каме истироҳат кунам. якҷоя истироҳат мекардем. кани дастатро гир. чӣ кор карда истодаӣ? чӣ кор мекунӣ? тез меравем. маро раҳо кун. дастатро бигир. писарам, ту медонӣ ман кӣ ҳастам? рав аз ин ҷо гум шав, саратро дар балон нагузор. мелис ту бар ин мурғро нигоҳ намекунад. кофист, ӯро мекушӣ магар? ман туро дӯст медорам, дӯстат медорам, намефаҳмӣ? дӯст надор, барои сарам ҳасти кофист. куҷо шудед? мунтазири шумо ҳастам. баъди донишгоҳҳо ҳамроҳи бонавша каме сайру гашт кардем. яъне маро дар хона гузошта сайру гашт кардед? хайр, ман ҳам дар хона каме рӯбучин кардам.
خانه نسوزاندی آخر؟ بنفشه جان بسیار شوخ هستی. بیایید رویم. دوستانی عزیز، اگر شما خواهش سفر کردن به وطن را دارید و می‌خواهید که از شرکت بایرنوک چیپتای هواپیما را خریداری نمایید، مرحمت به شرکت برادران تاجیک ما که سالهای درازکار فعالیت میکنند زنگ زنید و ما برای هر یک چیپتای فروخته شده کفالت میدهیم، زیرا برای هر یک شخصی خریدار پیش از همه بایرنوک بودن شرکت خیلی ضرور است و ما این شرکت را برای شما دوستان توصیه میدهیم. شرکت و زیاد از 5 سال میباشد که کار و فعالیت میکنیم. روی رقم‌های چون شما میتوانید با واسطه وایبر و واتساپ و ایمو نیز با تماس برآیید. بسم الله الرحمن الرحیم. محترم جماعت، ماهی که اولش رحمت، مابینش مغفرت و آخرش رهایی از عذاب دوزخ است، آمدی ماه شریف و مبارک رمضان به یک شما مبارک بود. جناب حق روزداری انسان‌های صالح و خیر و دعاهایی که در این ماه میکنند قبول گرداند انشاءالله. آمین. محترم جماعت، روزداری که یکی از شرطهای دین اسلام است، 1.5 سال پس از هجرت در دهه ماه شعبان فرض شد برای ما و شما برادران. بعد از آن روز جناب پیغمبر و امتانش در ماه رمضان روزه گرفتند و وقتی زیادشان را با عبادت صرف میکردند. جناب پیغمبر ما مثل که راه یک مهمانی با قدر را منتظر میشوی، همین خیل منتظر ماه رمضان میشد. 3 ماه پیش خوشحال میشد، برای رمضان آمادگی میدید، برای عبادت خود را حاضر نموده. ماه رمضان که میرسید روزهش را به درستی میگیری و طلب مغفرت میکرد. پیغمبرمان در مسئله خوراک اوسری با دقت بود. میگفت برای خوراک اوسری برخیزید، زیرا خوراک اوسری خوراکی با برکت است. دعاهایی که در وقت خوراک اوسری کرده میشود قبول میگردد و عبادتهایی که در صبح کرده میشود در نزد خدا بسیار پرارزش است بیان میکرد. ماه رمضان که رسید ما هم باید این ماه با برکت را استفاده بریم، نماز را برپا داشته کارهای خیر را انجام دهیم و نیازمندی خود را در نزد خدای بی‌نیاز ابراز نموده باید از تحت دل دعا کنیم. پیغمبرمان وقتی افطار را نیز به صبرانه انتظار میشد. وقتی افطار که رسید روزش را میکشود، خدا را سپاس میگفت و از نعمتهایی که خدا به بنده ارزانی داشته بود استعمال میکرد. وقتی افطار کردن پیغمبرمان میفرمود که وقتی اجابت دعا است و پیش از روزه کشایی دعا میکرد: خدایا برای رازیگی تو روزه داشتم، با رزقی که به من دادی روزم را میکشایم. بعدا اگر میبود با خرما، اگر نبود با آب روزهش را میکشاد و این خیل کشادن را توصیه میداد. محترم جماعت، فراموش نکنید که ماه رمضان تنها ماه روزه‌داری نیست. این ماهی است که طول 1 سال خودمان را حساب و کتاب کرده، توبه نموده و به خدا قول داده که ما را بیامرز دیگر این گناهان را تکرار نمی کنیم. خداوند متعال مثال بهترین به جناب پیغمبرمان می آورد که در زندگی و بندگی ماه رمضان جایگاه خاص دارد. رمضان برای پیغمبرمان ماه رحمت، برکت، مغفرت و فرصتی بود که در بندگی زیادتر عبادت کند. پیامبر صلی الله علیه و آله و سلام فرمود نفری به رمضان رسید ولی از گناهانش پاک نشد، صد حیف بر او که فرصت بزرگی را از دست داد. ماه رمضان ماه بخشش گناهان است می‌فرمود. جناب پیغمبرمان در ماه رمضان مثل دیگر ماه‌ها از خدا همیشه استغفار طلب می‌کرد. غیبت، تهمت، دروغ و دیگر گناهان را هرگز نمی‌کرد. پیغمبرمان روزه را با خواب نمی‌گذراند، با عبادت می‌گذراند. او صلی الله علیه و آله و سلام می‌فرمود روزه‌داری از تشنگی و خالی ماندن معده عبارت نیست. پیغمبرمان با همه اعضایش روزه می‌داشت. روزه را دلش، زبانش و همه حجره‌هایش می‌داشت و او در این مسئله ما را آگاه کرده است. زیاد نفران روزه‌دار است که روزه داشته آنها بجز گرسنگی و تشنگی دیگر چیزی ندارد. در جای دیگر این خیر فرموده است: نفرانی که دروغ و تهمت را ترک نمی‌کنند بدانند که خداوند به نخوردن و ننوشیدن آنها هیچ احتیاجی ندارد. روزه پرده است، سپر است محافظتگر. نفری روزه‌دار نباید گپی بد گوید، رفتاری ناشایسته کند و هر رهگذری که سنگ زد نباید در عوض به او سنگ پرتاید و باید آرام و صبور باشد. جناب پیغمبرمان روزه‌دارم گفتن نمیخوابید، مثل بعضی انسان‌ها در مسجد در زیر هوا خنک خواب نمیکرد. همچنین به جنگ بدر رفت که در ماه رمضان بود. جناب پیغمبرمان پیش از آنی که با او رسالت پیغمبری آید در غار حرا وقتش را با عبادت می‌گذراند. وقتی که آیات‌های قرآن کریم نازل می‌شد، پیغمبرمان از غار حرا برآمده در ماه رمضان به نزد مردم می‌رفت و وظیفه‌اش را اجرا می‌کرد.
дар ҳаёташ ҳамеша 10 рӯзи охири рамазонро дар масҷид бо эътикоф мегузаронид. Бо худояш танҳо менишаст, барои умматаш дуо мекард, бисёр дуо мекард. ҷаноби пайғамбарамон ҳамеша бо халқ якҷоя менишаст, худро аз мардум ҷудо намегирифт ва робитаашро аз онҳо намебурид. ӯ ҳамеша қуръон қироат мекард ва ҳаёти қуръонӣ дошт ва аз қуръони карим ҷудо набуд. дар моҳи рамазон зиёд қуръон мехонд ва чун ояте нозил мешуд онро ба саҳобагонаш ба пуррагӣ меомӯзонд. дар сураи қадр худо мефармояд ки мо қуръонро дар моҳи шарифи рамазон нозил намудем бандагон. пайғамбарамон бошад оятҳои қуръонро дар вақту соаташ ба мардум мерасонид. пайғамбарамон дар моҳи рамазон ҳамеша даст ба дуо буд ва ҳар сонияи рӯзаро бо ибодат мегузаронд ва ин амалҳои хубе ки дар рамазон иҷро мекард баъди рамазон ҳам идома медод ва инро ба умматаш тавсия мекард, чунки пайғамбарамон моҳи рамазонро фурсати тағйир ёфтан медонист. муҳтарам ҷамоат, мо бояд ҳамчун умматони пайғамбар дар ин моҳи муборак фарзу суннатҳои паёмбарамонро ба амал расонем ва аз худову расул он гуна ки шоиста аст бо сидқ пайравӣ намоем. худованд моро мусалмони ҳақиқӣ гардонад ва аз бахшишу мағфираташ бенасиб нагардонад. амин. ба худованд дар ин моҳи муборак барои кушодани рӯзаҳоямон ба мо бандагонаш неъматҳое ки насиб кардааст шукри бепоён мекунем. ба бародароне ки мушкилӣ доранд, бемор ҳастанд, мусофиру ғариб ва дар кишварҳояшон ҷангу ҷидол аст, аз даргоҳи худо сулҳу оромишро талаб мекунем. худованд моро дастгири мазлумон, ғарибон ва инсонҳои фақиру нотавон бигардонад. амин. худованд ба мо шукри неъматҳои бепоёнро ба ҷо оварданро насиб кунад. иншоаллоҳ. амин. моҳи рамазоне ки шоҳи 11 моҳи дигар аст, имсол ҳам ба мо алакай расид. ба даргоҳи худованд ҳамду сано мекунем. ба ҳама мусалмонҳои дунё рамазони шариф муборак бошад. худованд ин моҳи муборакро ба хайр гардонад иншоаллоҳ. амин. амин. бачаҳо салом. салом вақаиҷри. саволҳоро пурсам, омода ҳастед? омодаем. набошад якум саволро медиҳам. номи 5 паёмбари бузургро номбар кунед. ҳазрати нуҳ, ҳазрати иброҳим, ҳазрати мусо, ҳазрати исо ва ҳазрати муҳаммад. офарин ба шумо. дуюм саволро медиҳам. номи китоби муқаддасе ки ба ҳазрати мусо нозил шуд чӣ буд? китоби таврот. офарин. саволи сеюмро мепурсам. номи китоби муқаддасе ки ба ҳазрати исо нозил шуд чӣ буд? китоби инҷил. офарин. охирон саволро мепурсам. номи китоби муқаддасе ки барои ҳамаи оламиён ва паёмбари мо нозил шуд бигӯед ки чӣ аст? қуръони карим. мошаллоҳ, инҳо бисёр фаъол ҳастанд. бачаҳо, шумо инҷо мунтазир шавед, ман барои шумо бозичаҳо гирифта меоям, майлаш? аҳсан ба шумо. не барои ман бозичаи ҷангувар бихаред. писарам, бин, Человек-паук як қатор қаҳрамон аст инҷо. матан бозичаи ҷанговар бихаред. духтарам, ту ақалан лухтар гир, чӣ кор мекунӣ ҷанговарро? не ҷанговар мефорам. не модар, он духтарак аз лухтакаш харед. не модар, барои ман ҷанговарро бихаред. салом алейкум акай аҳмад. алейкум салом. Хуб ҳастед? худоро шукр. ту чӣ хел ҳастӣ? ман ҳам хубам, шукри худо. акай аҳмад, барои кӯдакҳо бозича мегирам. кадом намудашо? камасча, мошинча, ҳамин хел мешавад. бозичаҳои кӯдакона бошад, ҳар хела бошанд мешавад. шуд, ана дар он тараф ҳастам. ана худашон омаданд. бисёр хуб. ака чӣ хеле ки гуфтам камасча, мошинча, пуфак, ҳамин хел бозичаҳо бидем. ҷанговар гуфтед? ҷанговар, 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 ҷанговар. пулҳоро овардӣ? сабт дар куҷост? пулҳоро деҳ, сабтро гир. чаро бовар карда намешавад девона.
اول ثبت رو ده. نه اصلا تو رو باور کرده نمیشود. پول رو ده، ثبت رو گیر. پول در کجاست که بینم؟ بین اینجاست. دیدی؟ ثبت رو بیار. تمام. اینجا منتظر شو. با خدا دیوانه است. وای ثبت در دست دیوانه بود است کو؟ دیوانه ثبت رو با من ده. این را از من هیچ کس نمیگیرد. فهمیدی؟ هیچ کس نمیگیرد. این را میدیم پولم را میگیرم. بسیار آسان گرفتمش. دوست ثبت را دزدید. دوست ثبت را دزدید. چی کار کرده ایستاده دیوانه؟ وای سمی شغال ثبت را دزدید. شغالی دوست ثبت را دزدید. گریخته رفت. یک ثبت را صاحبی کردن نتوانستی. خدا لعنتت کند. زورو نغزی سوزی. بعد هم بخوریم. زهرا سمی در کجاست؟ چی گفته ایستاده؟ زهرا نفهمیدم. شد خزینه برگشت. سلطانم بیستا حاضر ماشین را گرفتم میایم. خزینه آزادی من شد سلطانم. санам ҷон каме дигар сахтарак бубанд ки либосҳо ба замин нарасанд ифлос шаванд. ман ҳамеша ҳамин қадар мебандам, ҳеҷ чиз намешавад. ҳамеша ҳамин хел мебандад? либосҳои акамро ҳамин духтар офтоб мекунад, вале агар банд канад либосҳо ифлос мешаванд. не ҷонам, не ту парво макун, ҳеҷ чиз намешавад. бунафшаҷон, ту акнун бо мо дар Истанбул зиндагӣ мекунӣ. мегӯям ки дар хонаи ҳиҷрӣ бист як муддат дарҳол хобгоҳ фалон макоб майлаш? албатта ба ин ҳам дар хобгоҳ намеистам. инҷо ҳамроҳи акаам зиндагӣ мекунам. ин хел намешавад. дигар бо ҳиҷрӣ танҳо монда наметавонам. чӣ? фикри беҳтарин ширинам, ба фикри ман дуруст мекунӣ. боз ҳам самимӣ мешавем, зуд во мехӯрем, якдигарамонро хубтар мешиносем. бунафша, акаат беҳтарин марди ҷаҳон аст, медонӣ? нигоҳи зебояш, қошҳои пайвандаш, хандаи астаи дили зебои бегуноҳаш ақламро аз сарам мегирад. бунафша, албатта ки ту акаатро хубтар мешиносӣ. чӣ хеле ки мебинӣ ҳамон хел нест. баъзан ҳиҷрӣ тамоман одами дигар мешавад. чӣ хел яъне? яъне чӣ хел? масалан як бор қаҳр карда будем, баъдан чӣ кор кард медонӣ? чӣ кор кард? маро дуздид. чӣ? дуздид гуфтӣ? бале, маро дуздид. падарам намегузошт ки вохӯрем. ҳиҷрӣ ҳам бо ман ошиқ буд, маро ки намедид ҳеҷ кор карда наметавонист. як рафиқ дорад, номаш ҷанговар аст. якҷоя шуда маро дуздиданд. бисёр романтикӣ ҳамин хел не? баъдан чӣ шуд медонӣ? шабро дар ҷангал дар як кулбаи вайрона якҷоя гузарондем. дар кулбаи вайрона?
бале бисёр ҳам романтикӣ ҳами хеле ношаҷон. акам ҳамроҳи ту дар кулбаи вайронае ки ҳеҷ кас набуд танҳо мондед? Албатта. Вай, дар байнамон болишт гузоштем. Чӣ хел болишт? Болишти ҷоизӣ. Болишти ҷоизӣ гуфтӣ? хаста набошед. Ака, санам чӣ мегӯяд? Чӣ мегӯяд? ту санамро дуздида будаӣ. не бунафша, ин хел кор нашудааст, инро дуздӣ намегӯянд. Чӣ хел яъне а? Ту маро дуздиданатро инкор мекунӣ иҷрӣ? боз шабро дар як кулбаи вайрона гузаронидаед. бунафша, охир ин кор нашудааст, худам ба ту нақл мекунам. Набошад чӣ хел шуд? Ҳамаашро нақл кун ҳиҷрӣ. Кани маро чӣ хел дуздиданатро ба бунафша нақл кун. либосатон афтоб кунам. Не ҷонам, не, ту худатро ғам наде. Ту дар бораи ишқи бузургамон ба бунафша нақл кун. картошкаро зери алов пухта бадастони худат маро хӯрондӣ. Дар ҷангал моро дар пуштат савор кардӣ. Дар об якҷоя афтиданамонро, бо балангу як эълон кардани ишқатро. бо балангу як? оҳо, бунафшаҷон, акат ба ман он қадар ошиқ аст ки... ё худоё, эй духтар, ту чӣ кор кардӣ? коратро бубин. офарин ба ту, боварам намеояд. ҳамаи либосаро пури хок кардӣ. охир ҳиҷрӣ, ман бандро бисёр сахт баста будам. санам, эй духтар, дар болои банди борик такя ки кардӣ, албатта меканадай. як дақиқа ист канӣ. ту маро ғафз гуфтанӣ ҳастӣ. ту инро ба ман ишора кардан мехоҳӣ? ё худоё, ғавс не фарбе охир. сабтро бисёр осон гирифтам, ҳа? вагарна ҳабс мешудам. сами, тамом шудӣ, тамом. мошина? ай, бовар намекунам. о худоям, ин чӣ хел зебо аст. о худоё, рангашро бубин. худоям. модар, боз инаш чӣ аст? аз куҷо пайдо шуд? аз миҳадя кард. бисёр зебо аст. ҳамин хел мелис. инро бин чӣ хел зебо аст. худоё, пулҳои ин девона тамом нашуд. ту ба куҷо меравӣ, мелис? ба кор меравам, модар. вақти зиёд аст ки корхона нарафтаам. султонам, мошинат чӣ хел маъқулат шуд? ҷаноби азмиҷон, маъқул як сӯистад. бисёр маъқулам шуд. маъқул шуд. ай, рангашро бин, суп сурхи лолагӣ. ташаккури зиёд, ҷонам. хоҳиш мекунам, ҳеҷ гап нест. хуб истифода бар ҷонакам. табист ҷонакам. вай, мегӯям ки бо мошин сайру гашт кунем. чӣ? албатта, чӣ хеле ки хоҳӣ. боз инро мошини рӯзи туямон мекунем. чӣ мегӯӣ? чӣ хеле ки мехоҳӣ. яктои ман, султона, мошини домоду арӯсиямон мекунем. кани савор шав, сайр ҷаноби мекунем. азми, бисёр ширин ҳастед. ай, мошин ҷонам, о худоё. азмиҷон, сайру гашт мекунем. кани мелис, яктарафист. модар, чӣ хабар аст? кордор нашав. бай бай. ман тӯи шуморо оҳо, уфей, ин кай шуда бошад? худ ба худ кафида бошад. чӣ кор мекунам акнун? хайр нобуд. ба хонаи Тулин Шанли як такси равон кунед. ташаккури зиёд. чӣ қадар зуд омада? ба марказ лутфан.
хуш хонум хостгор ва ҷаноби ҳиҷрӣ, барои шумо як сюрприз омода кардам. кош заҳмат намекашиде. Чӣ хел заҳмат бунафша? Ин хел мешавад магар? Бе ин ҳам рамазон наздик омадааст. Аз ин пас хӯроки субҳ ва ифторро ман мепазам. Ака, ин рамазон бисёр мушкил мегузарад. барои шумо боз як хӯроки миллӣ, яъне хӯроки мардумӣ омода кардам. гулмоҳӣ дар тафдон бирён шуда. гулмоҳӣ гуфт? мавсимаш нест ку? ана гулмоҳӣ дар тафдон бирён шуда. хуб, вале ин гулмоҳӣ нест. чӣ хел гулмоҳӣ нест? ин ширмоҳӣ аст. ака, ҳолатро аз тарафи хубаш назар кун. хуб ки гулмоҳӣ гуфта наздамон курмор нагузоштааст. яъне чӣ хела? ин гулмоҳӣ нест магар? тавба кардам санам. ин гулмоҳӣ нест, ширмоҳӣ аст санам. ҳиҷрӣ чӣ шуда? пухтаамро маъқул накардӣ? санамҷон, ин гулмоҳӣ нест, ширмоҳӣ аст. ширмоҳӣ аст? ба ту боварам намеояд ҳиҷрӣ. хӯроб интихоб кунӣ ба ту мезебад? чӣ гулмоҳӣ бошад, чӣ ширмоҳӣ, ҳардуяшон монанд ҳастанд ку? чӣ аҳамият дорад охир? кани шумо ҳам хӯред? барои шумо пухтам инҳоро. аввал ту, ака. бисмилло кун бунафша. не ака, аввал ту гир. аввал майдако мехӯрам. не акаҷон, астағфирулло, аввал бузургҳо. ай ҳичида бомаза, дастонат дардро набинад. нӯши ҷон ширинам. мисли алаф аст. оҳ ака, оҳ, ишқ танҳо чашмонатро кур накардааст, маззаи даҳонатро ҳам гум кардааст. суруду клипҳои нав ба нави тоҷикӣ. илам ғам дораду ғам дорад имшаб. ҳеҷ нагӯ ки меравам ёрам. ва хориҷӣ. видеоҳои пандомез. оё медонӣ аҷал ҳам дунболи туст. ва шавқовар. аз ҳар гӯшаи дунё ахбороти навин ва силсила филмҳои ҷадид бо сифати баланд. ин ҳамаро метавонед аз канали Шаҳноз медиа тамошо намоед. ба канали Шаҳноз медиа обуна шавед ва аз видеоҳои нав бохабар бошед. вай бахшиш, ба куҷо меравем мо? чунки ин роҳи марказ нест ку. аз ту мепурсам. кӯмак! ёрӣ! кӯмак! хонум элис, ман камоли сиёҳ. ту инҷо чӣ кор дорӣ? чӣ кор мекунӣ? магар маро дуздидӣ?
کنی ماشین رو من کن. ماشین رو من کن چیکار گفتم. میکنید خانم الیس؟ نفرایم ماشین رو من کن. خانم الیس بس صدا بده جور بشه. چیکار میکنید؟ چیکار میکنید خانم الیس؟ کمی مون که میمردیم های؟ تو مرا با کجا میبری؟ وقتی رفته میبینی. بیا سردارم چه خیلی که فرمودید مرده خیلو را گرمانیا به نزد اویلهشون روان کردیم. اویله هم داشته است؟ البته سردارم 3 زن داشته است. باز یک اکا داشته است. سردارم آدم کش بوده است. حتی مافیا نامی او را شنیده میگریخته است. این نیه؟ ایهوی البته سردارم لقبش اژدهار سرخ. اژدهار سرخ؟ بله کراسین دراکون. یا خدایا این ثبت رو به نزدیکی آورده باشه. شکر که زهرآلود نشدیم. بله یکی هم دختر خودپذیر یاد گرفته. اکا تو خوب هستی؟ مادرم دختری که گلمایی رو از شیرمایی فرق نمیکند به تو نمیدهد. اول یاد میگیره بنفشه. اکا تو زیغ نشو، اما تو به این دختر سخت دل نبند. غیر امکان است تعقیبم کردم. چی شد خواهرم؟ مرا تعقیب کردن در این جویم. کی در اینجاست؟ بنفشه گپ زن چرا ترسیده ای؟ آنجا هستن اکا. در خونه همون که بودم به خواستگاری هم آمدن اما رد کردم. دیگر مرا آرام نگذاشتن. به خواستگاری تو آمده بودن؟ چرا من از این خبر ندارم؟ حاجر به خانه در اومده دختر رو میدوزدیم. اکاش رو چکار میکنیم؟ اکاش کی است؟ خودش یک معزین بوده است. مگر از اون میترسیم؟ چرا این رو پیشتر نگفتی بنفشه؟ آنها برای دزدیدن من آمدن. من ترسیده ایستادم. از هیچ چیز نترس خواهرم. آدمی که به طوری موی تو ضرر میرساند نابودش میکنم. فهمیدی؟ تو با اتاق رو در رو قلف کن، من میایم. مایلش نه اکا نرو، آنها بسیار خطرناک هستند اکا. بنفشه با اتاق رو درت رو قلف کن، من زود میایم. فهمیدی؟ کنی بیا زود. درت رو از درون قلف کن. وای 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 جناب سقراط، بسیار خوب میدانستم که تو نمرده ای. سمی نشانت میدهم. گوش کنید، هر دوی شما اینجا مانید.
این کی است؟ یک باری دیگر با اینجا آید با شما دیگر این خیلی خوب معامله نمیکنم. این کی است باز ها؟ از کجا پیدا شد؟ از خواهر هجری دور میشوی. تو رو اگر یک بار دیگر در اینجا بینم میکشم. چرا مرا به اینجا آوردی؟ دیوانه هستی؟ برای تو رو دوست میدارم گفتن ملیس. مرا دوست ندار چون که من تو رو دوست نمیدارم. با من یک امکانیت ده ملیس. برای عشقم رو به تو نشان دادم. یک امکانیت. هرگز. تو هم نسبتی من حسی داری ملیس. چرا با من این خیلی بی‌رحمانه رفتار میکنی؟ نسبتی تو هیچ حسی ندارم. اگر با من یک امکانیت ندهی ملیس از اینجا میپرم. پرتو که از تو خلاص شوم. چی کار میکنی؟ دیوانه هستی مگر؟ خواهرم خطر پسی سر شد برو. بنفشه خوب هستی؟ بنفشه با من امکانیت میدی ملیس؟ نه نمیدیم. اگر میپرتفتی که ها میپرتفتی کنی پرتو.
خودت رو. تو چی کار کردن میخواهی؟ اکنون وقتی مردنت فرا رسید. سقراط رها کن مرا، به تو هم یک تانه بلا بالای سرم است. تو میموری. ساکت رها کن.